Les actions mécaniques sous forme d'une carte mentale sont des actions mécaniques. La leçon des actions mécaniques, on commence à la barakatillah. Les actions mécaniques, c'est quoi une action mécanique? Une action mécanique se compose يتكون من acteur et receveur. L'acteur, le corps qui exerce l'action mécanique, mais le receveur, le corps qui reçoit l'action mécanique. L'acteur المؤثر, le receveur المتأثر. يعني l'action mécanique فيه مؤثر, من يؤثر ومن يتأثر. Deuxième partie, les effets des actions mécaniques. Les effets des actions mécaniques. مفعولي التأثيرات الميكانيكية. إذن on a deux effets des actions mécaniques. Premier effet, effet statique et effet dynamique. Effet statique et effet dynamique. Premier effet اللي نتكلموا عليه هو effet dynamique تحريكي, مفعول تحريكي. اللي كنقول مفعول تحريكي يعني فيه الحركة, فيه الديناميك, تحريك. اش يمكن يدير؟ غيحرك. mettre un corps en mouvement ou modifier le mouvement. إما يجعل لي الجسم يتحرك ولا يدير واحد التغيير في الحركة ديالو. اش يمكن يغير؟ يغير المسار تراجيكتوار, ولا يمكن يغير لا فيتاس, ولا يمكن يغير السرعة, ولا يمكن يغيرهم كاع بجوج, يغير المسار ويغير السرعة. mettre le corps en mouvement ou modifier le mouvement. هذا بالنسبة l'effet dynamique. L'autre effet, effet statique, سكوني. سكوني يعني سيجعل الجسم في وضعية سكون. إذا فين ما يكون عندنا أكسيون ميكانيك, فين ما يكون عندنا تأثير ميكانيكي, راه غتكون عندنا إما إفي ديناميك إما إفي ستاتيك. إما التحريك إلا كانت عندنا حركة, إما إلا كان عندنا سكون غنقولو إفي ستاتيك. اش يدير هاد ليفي ستاتيك؟ mettre le corps en équilibre, يخلي الجسم في حالة توازن. au repos, في حالة سكون. او ديفورمي, أو يشوهو, يغير ليه الشكل ديالو. وهنا عندنا واحد المشكل. يعني غنوركو على واحد الحاجة, واحد الكرة غادا يتغير الشكل ديالها, يتعوج الشكل ديالها, يتشوه الشكل ديالها, ولكن البلاصة ديالها ما تبدلتش. يعني ما عندناش اسو دي بلاس, ماشي تغير المكان ديالها باش نقول ايفي ديناميك. ديناميك يعني حركة, باش نقول حركة يعني المكان تغير مشينا من واحد البلاصة لواحد البلاصة أخرى. ولكن ملي كيتغير غير الشكل راه بقات في البلاصة ديالها, غير وركنا عليها تغير الشكل ديالها. إذن هذا ايفي ستاتيك. mettre le corps en équilibre يعني في حالة توازن, يجعل الجسم في حالة توازن, يعني غيبقى au repos أو لو ديفورمي, أو يشوه الشكل ديالو. l'autre partie, la dernière partie في الدرس. إذا عندنا 3 بارتي, عندنا المكونات ديالو, عندنا لي زيفي, وعندنا لي تيب des actions mécaniques. On a deux types des actions mécaniques. Action mécanique de contact et action mécanique à distance. Les types des actions mécaniques. أنواع أو أصناف التأثيرات الميكانيكية. Les types des actions mécaniques. De contact يعني بالتماس أو en contact,
تأثير التماس أو تأثير بالتماس. وهاد دو كونتاكت خصنا نشوفو لا سيرفاس دو كونتاكت. إلا كانت المساحة ديال التماس بونكتيال نقطية يمكن اعتبارها نقطة صغيرة وركنا عليه بشي حاجة كان التماس فيه صغيور، غيكون كونتاكت لوكاليزي. كونتاكت لوكاليزي. وإلا ما كانش لوكاليزي كان كونتاكت وماشي صغيور يعني راه ريبارتي. l'action mécanique de contact soit localisée soit répartie. L'autre type des actions mécaniques, النوع الآخر ديال les actions mécaniques هو action mécanique à distance، عن بعد. à distance. action mécanique à distance. إذا les types des actions mécaniques حتى هما جوج، إما يكون دو كونتاكت تماس، ولا يمكن يكون à distance. Ou toutes les actions à distance sont réparties. كلشي التأثيرات الميكانيكية اللي فيها هي عن بعد راه كتكون موزعة. ثم غنمشيو لو بيلون des actions mécaniques. حصيلة التأثيرات الميكانيكية. Pour faire le bilan des actions mécaniques, عندنا deux étapes. Nous suivons ces étapes. Première étape, identifier le système étudié. كنحدو le système étudié. Le système étudié هو اللي كيكون في السؤال. Faire le bilan des actions mécaniques qui sont exercées sur le corps S. المطبقة على le corps S. Donc le corps S هو le système étudié. Très facile. سهلة. من السؤال كتخرج le système étudié. ثم المرحلة الثانية كان trouver toutes les actions mécaniques exercées sur le système étudié. كنشوف شكون هو اللي كيأثر ليا على السيستم étudié. إذا pour faire le bilan des actions mécaniques كنحدد لو سيستيم étudié هو اللي كيطرح في السؤال، ثم كنجرد التأثيرات الميكانيكية المطبقة عليه، وغادي نوضحوها إن شاء الله تعالى في أمثلة لاحقا.